ولا يهمك. كسرت خاطري، كسرت خاطري. قام فك الشاشة وركبها مرة ثانية. قام والله قام، والله قام مسكون. خله يتعلم. والله نبيها، والله نبيها. لا تنكسر. خله يركبها، خله يركبها عشان يتعلم. ركبها. خله يركبها عشان ها؟ ويرات ويرات. تعال وين؟ خلوا يا ابوي، خلوا الرجال يبي يتعلم يركب شاشات، خليه يتعلم. ركبوا لك سر. ركبها، ركبها. ركبوا لك سر. ركبها بعد عمري، بساعدك انا، بساعدك، بساعدك انا. ايوه راح راح راح. ايوه ايوه بس اركبها. شفت؟ شفت؟ شفتني اعرف اركب. بس انت لمي. والله كفو يا ابو دويش، شلون ركبت يا ابو دويش؟ الحمد لله، الواحد يعني يركبها بطريقته الخاصة.